350 ته ڪڍ نه. ادا ويڊيو پورو ٿي ويو ڇو؟ پورو ٿي ويو. چل اچو ٿا ويڊيو ويڊيو به ٺاهيو. پئسا پئسا يار الله 350. شڪارپور کو آيو آهيان ميان ڳوٺ ۾ مولا حبيب سان ملڻ ويڊيو ٺاهڻ 350 ۾ آيو. رحم ڪر الله. پير مرشد ڪو هجئي ان جو قسم ڄائي ڀلا، ٻانهون به ٻڌائي ڀلا، مان ڪيئن ٿو يار لڳان، اڄ مان سهڻو ڏاڍو آن، يا تعريف ڪر ته 50 هجانء، پيرين به پوانء ڀلا، ٻانهون به ٻڌانء ڀلا. السلام عليڪم. وعليڪم السلام. ڇڙو ڳچي. سلام عليڪم. خوش آن؟ خير خير. خير. ڪلهاڻ ۾ تاري. يار وڏو بس تون ته بس نڪري ويو آن دفعا. سچي ٻڌاء. ٻڌايو قسم مان هيڏي. ها مان ويم پئي سائين هيڏي. ٻيو ته پري ٽرڪ ۾ تنهنجو ٽڪ ٽاڪ هلي پيو. ٽرڪ ۾ جلال چانڊيو ڇڏي تنهنجا ويڊيو شروع ٿي ويا اٿئي. ڪيئن مان لڳان ٿو ٽرڪ ۾؟ صفا اهڙو لڳي پيو مان چوان بس جيڪو آهي هيرو. ٽرڪ ۾. ٽرڪ ۾ بابا. ڪلهه ڀائي ڪو همراهه آيو ان مون کي چيو ريڊي ۾ تنهنجو فوٽو. سچي ڳالهه. چوان ٿو نه نڪري ويو آهيان بس. صفا بس وڏو معنيٰ تون فيمس ٿي ويو آهين. وڏي مهرباني تنهنجي الله جو قسم آ. هي منهنجي طرفان چانهه من پيڃائي وڃي يار. ها نه اهو دفعا آيو تعريف نه اها جو به پئسا نه تعريف. تون ته آهي ٽرڪ جي ڳالهه ٻڌي. تعريف بابا مان ڇا ڪيان تون آهين تعريف لائق نه. ٻيو ته پري ڪوچ ۾. همراهه مٿي ڇت تي ويٺو آ اتي ٽڪ ٽوڪ ٿو ٺاهي تنهنجي آواز تي ڇت تي. هاڻي هيڏي شور ۾ ڏس ته سهي چاهت هڪڙي من ماڻهن جي ها نڪري ڪر ڪر تعريف ڪر. هي به هٽ تون هي ماني کائي جائين. مان ماني کائي. ها سائين الله. مان ڇا ٻڌايان ته مان جيڪو نه ٽڪ ٽوڪرن سان آهي منهنجي ٿوري گهڻي ها ڪاپي سڀ تنهنجي ڪم هوندو آ مان وٽ ٽچنگ ڪم نه هوندو آ. ها ٽچنگ نه هوندو. مطلب سسٽم هجي ته هيئن مطلب سسٽم سڌو سڌو هجي. ٽچنگ وارو ڪم جيڪو آ نه اهو بزدل ڪندا آهن. بزدل ڪندا آهن. ٽڪ ٽاڪر آهن وڏا ٽڪ ٽاڪر اسٽار. هي ته سائين مان غلطي ۾ مان کان به کلي ويو فيس بڪ. آئي ڳالهه ئي نه ڪر فيس بڪ تي. نڪري وئي مان چيو پر نڪري ويو. مان چيو ملي ته اچانس ڪري ڇا ٿو آخر. قسم آ سمجهين ائين ئي وٺ بس ائين ئي ها هي وڃي تون بوتل پيئين ٿڌي. هي مان بوتل پيئندم. ها. ۽ جيڪو آ سو معنيٰ مان ڏٺم بابا فالوور ملين ۾. جهاز تي ويڊيو ٺهي ويو جهاز تي. جهاز پينٽنگ ٿي وئي آ تنهنجي. اي ٻاهريون معنيٰ پوري معنيٰ جهاز تي مان پينٽنگ تنهنجو فوٽو. مان بابا ڇا چئي ڇا چوان هاڻي. ايئن چئبو اٿئي معنيٰ ايئن مشهور ها نه سائين. مشهوري ته اها آهي نه. ۽ سنيڪ تي بس اهو ته پر مان ڏسڻ سان ئي سمجهي ويس ته بس. ها. ها. هي به اٺ. ها اڳتي هيو ڪاٿي ويڊيو ويڊيو ڪاٿي ڏٺي. سائين هر هنڌ ڇايل هو نه. مان ڇا ڳالهه نئين شي ٻڌاء نئين هي يوٽيوب هي اهو ڪهڙو چوندا بلي بلي. سائين هاڻ يوٽيوب تي ڳالهه اها آهي ڇو توهان جو انتظار يوٽيوب وارن کي آهي. بس مان هاڻي ايندم نه. بس ڇو ماڻهو تان هنڌ بسترا ٺاهي ڇڏيو اتي. ها ڪٿي آهي يوٽيوب. بس يوٽيوب جو رستو سڌو آهي پر توهان اچو ٺاهجي وڃو. مان هاڻي جيڪو آ اڏي ايندم. ها. پئسا مون وٽ ٻيا نه آهن ته توکي ڏيان. نه نه سائين اهو توهان جو قرب آهن مان. ائين تاري جاتي ويٺي ويڊيو ڏسين نه مون کي ٻڌاء روڊ تي رستي تي آڙي ۾ پاڙي ۾ ڪوڙين وٽ ڪراڙن وٽ ڪاڙن وٽ ڪارڙن وٽ اڇن وٽ ڀورن وٽ جاتي ويڊيو ڏسين. مان مطلب هر ماڻهو جي نظر ۾ مان هجان. سائين مان اڄ کان تنهنجي چانهه ماني فري. مان اڄ کان پوء توهان جو نمائندو آهيان بس. ڪم ڪر اهو اهو ڪم ڪر هر خبر مان کي اتي لڀي لي هر شي. اها خبر کيسو خالي آ ڪا شي نه. کيسو خالي مان توهان کي يقين ڪيئن ڏياريندس. مان نمائندو ٿيندم ته توهان کي پروف ڏيندس نه. موبائل ناهي. موبائل نه سائين موبائل نه. مان هن تي پاڻ ٽڪ ٽاڪ ٺاهيندو آهيان مان هن ۾ ڏسندم مان هر شي مان ڪندم تون پنهنجي موبائل وٺ توکي خرچ مان ڏيندس. مان توهان جو نمائندو آهيان نه. تون نمائندو ٿئين اليڪشن ۾ مان اٿيو آهيان نه آء جيڪو ناليون وينديون ان مان جيڪو ٽوٽا ملندا ٽوٽن وارو وڪڻي ڪري توکي مان موبائل وٺي ڏيندس. حال تان ائين ڪيو. ها بحال بس مان ڊائريڪٽ مان تو وٽ اچان پيو. ها ٻچا بس ٺيڪ مان تو پئسا پيارا رکيا آهن. پئسا نه پيارا ڪبا پئسا نه پيارا ڪبا. ني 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 ائين سائونڊ پيو اچي معنيٰ سائونڊ هجي معنيٰ ٿورو ميوزڪ هجي وي آء پي هجي سمجهي. بس مان هاڻي وڃان. تون هل مان پنهنجي محبوب کي ڪلام ٻڌايان. پير مرشد ڪو جئي پيرين به پوائين 50 نوٽ تي تعريف مون کي مڪايائين. بس توهان ڳالهايو مان معنيٰ هلان ٿو. ٻڌائيندي سائين جيڪي مان توهان وٽ پڪو آهيان سمجهه دل جاء ڪيو. هل اوڪي اوڪي. پير مرشد ڪو جئي ان جو قسم ڄائي ڀلا. پنهنجارو در وٺائي ڀلا. ياد نه ڪر منهنجا تورا ياد نه ڪر. پير مرشد ڪو هجئي ڊگٽا ڊگٽا ڊگٽا. ابا ڪير آن با؟ ڇا حال آ خوش آهين؟ خوش ڪير طبيعت ٺيڪ فرسٽ ڪلاس. ٻيو خير آ؟ ها بابا خوش لڳو پيو گرمي آ. همراهه بيٺو هتي اڳوڻي. ڪير؟ او جيڪو ٽرگڙو آ. نمائندو هو جيڪو. نمائندو چو همراهه ڇا جو آ؟ ڪم لايو ئي نه. ڇا جو ڪم لايو؟ مان جو ڪم ڪير لايو؟ خبر نه. ڪهڙو آ؟ مان جو بوٿ ڪنو آيا. اڙي ڪري اجلو سپ پنهنجو ته مڪارو ڪيو پر تنهنجو به نه منهنجو مطلب آ ته پنهنجو مڪارو ڪري. ڇا مطلب مڪارو ڪري پنهنجو؟ اڙي اهو وتندو آ ٺڳ ڪن ماڻهن کي هسڪار تعريفان ڪري پئسا ڪڍندو ٿي. منهن ۾ لڳي ٿو تعريف ڪري. تعريف ڪئي منهنجي صحيح ڪئي. ٽڪ ٽاڪ ڀلو آ ٺاهيندو آ يوٽيوب ڀلو ٺاهيندو آ ۽ فيس بڪ تي مشهور آ ائين چئي نه ٽرڪ ۾ تنهنجو ويڊيو هلندو آ. بدل آيا ان سان. اڙي اجلو ڪري بدل هوندي تون ان سان قرآن اڙي مان ٻڌايان سچي. نه نه ائين معنيٰ تان ٺڳي ڪري هڪڙو رسي پيو ٻڌائي. ٻي تو ڳالهه ڪئين. ڪهڙي؟ ڪلهه مان سان اها حالت ڪئي. نه منهنجو 1000 روپيو پيو هيو 50 50 100 100 جا وڃان ٿو ڏيندو. مان به هلان نه مان به ٻئي وٺون ٿا. ٻئي قرض هڪ هنڌ نه وٺ مان ڳچي مان وٺي پڪڙيان ته پوء تون اچجانء. وڃ وڃ. ظلم ٿي. مان ڇو ٿو روان منهنجو ته ڪلهه کسجي بس هلان ڏيندي.